قلت لها فوق اي اي اروحي لا نتشفي روحي شديت في هذاك قلت في هذا انت هذه داستر وفق على بالك شغل بني هاجر رزقان الله يحيي عمرنا انا قسم بالله انا حيروح بعض انا ما قولي والله قاعش مع ما طيحيش اخرى قولي والله والله العظيم بونجور بونجور ديستيناسيون ما طيحيش انا قلت لك فمكم خانج بزاف وزاد مال بوليغراف بي وي تي ترو دي غرو مو والله تي مينيف مرحبا بس راح نقول لك حاجه تكون نحي لك الماي والروفا خليك طاب طيب منا بونجور بونجور لا اسمع تطلع بونجور بونجور لا بيوكم بونجور معكم مرسي دي بيوبا شتيني شتيني وين شتيني انت معاك صاحبي ها وي كل باوي سي فري اي كيف في هذا المرضى ما راح هذا السوق واش اسمه وهذا السوق واش اسمه لا لا سن ايه كان فيك مرض انت يا ولاية مرسي ترخذ بكم لا بلاش تاع سيدي سيدي بو هذا ما حقنا لي هذا الكار ما عندناش تراصد شافي يا اختي تجيب خون لي شيز كون اتروفي لا اه وي كوم سا اون سورفي با لي ماشين بوتان لو سابل لي شوي Allez viens, on se met où ? Ouais. Votre elle a enlevé ses habits, ça y est. Putain, tu ne mets pas. Hey, oh, tu ne mets pas à côté des enfants là où il y a trop de crêtes d'enfants là. Oui, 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 oui. Esmaï, allô. Chaïma. Chaïma. Oui, Kaïma, les gens. Non, tiens, on va là-bas devant. Non, pas devant les enfants, hein. J'aime pas trop les enfants, ils vont casser la tête, ils vont crier toute la journée là. Là, tu aimes pas là ? Non. Là ? Non. Où non ? Où tu vas y aller là ? Regarde, là, là, là. Là-bas. On va pas bronzer là-bas. Écoute, tu veux faire ? Allez, viens, viens. Vas-y, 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 je te suis. Bonjour, bonjour. Tu vas où là ? Eh, c'est la descente, ma soeur. Ils vont tous passer devant nos. Ouais, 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 vas-y. Regarde, c'est la montée, tu vois, les gens ils passent. Ouais, mais je m'en fous qu'ils passent.